وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشدل و شادان بات ات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت پہ شما سر باتاں۔ مرچی سرحالیں زانت و زانش۔ من شتاں زانت و زانش ءِ رندا، یکے ءَ منا گوشت کہ پہ بہا رسیت پہ کلدار۔ من شتاں بکالیں گور ءِ دکان ءَ کہ زانت و زانش ءَ گراں۔ وہدے کہ من بکالیں گور ءَ جست کت، گڑا آئی ءَ کندت، گوشتی، نادان، اے زانت و زانش بہائی چیزے نہ انت۔ زانت و زانش وانگی چیزے۔ کتاب ءَ بوان، درونت بگر، گڑا تو استیں جہان ءَ سرپد بئے و جہان ءِ ہما رازاں سرپد بئے۔ مان واتر کو، پگروں کو، سساؤں کو و قدرت ءِ کہکشان، نیلیں زر، آزمان، ڈاک، میدان، کوچگ و درست ما وتی ذہن ءِ تہا آورت و سیل کرتاں۔ من زانت کہ زانت و زانش بہائی چیزے نہ انت، بلکیں وانگی چیزے۔ وہدے کہ مردم وانیت، جہان آئی ءَ زانت۔ وہدے کہ استیں آ نہ وانیت، جہان آئی ءَ نہ زانت۔ وہدے کہ وانیت، آ جہان ءَ سرپد بیت و جہان آرا سرپد بیت۔ نوں بیائے سیل کنیت۔ وہدے کہ مئے راج ءِ جوان ورنا رونت، امتحان دیاں، چکاسا دیاں و دگر ننداریننت، ادا بزاں کہ ما وتا وت رد دات، بزاں آئی ءَ وتا وت رد دات۔ چیا کہ آ چکاس کہ دگرے تو نندارین ئے، آ چکاس تئی دردا نہ وا، بزاں تو وتا رد دات، باندات پدریچ تو رد داتاں، چیا کہ وانگ و زانگ ءَ زانت رسی۔ جہان ءِ رازاں انسان سرپد بی۔ وہدے کہ دگرے چکاسا نندارینی، بزاں وتا ہم مردما وت رد دات و دیم ءِ پدریچی ہم رد دات، چیا کہ گڑا آ کہ چکاسا پاس بی، گڑا آ چے وانینی وتی نوکیں بانداتا، وتی نوکیں پدریچا؟ امیدیں کہ منی بلوچ راج وانگ و زانگ ءَ دلگوش دنت، چیا کہ وانگ زانگ ءَ بلاہیں زانتے گونے، بانداتے گونے۔ وہدے کہ انسان وانیت، زانتکار بیت و آ ہرچ کار کت کنت، چہ زانتا درہیں دنیا ءَ شوہاز کت کنت، وتا شوہاز کت کنت، وتا زانتیں، دنیا ءِ ترانکاں پولیاں زانتیں، جہان ءَ سرپد بیت و جہان آرا سرپد بیت۔ سلامت بات ئے۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر بات۔